تے میں اپنا ناں نہ ظاہر کرنا چاہنا، تے تساں پلیز اگر ہوئی سکے تے جاؤ تے انہاں کی امانت دئی چھوڑو۔ تے اے جیڑی اماؤنٹ ہے 1,10,000 روپیہ، اے اساں انہاں کی پہنچانے پے آں۔ جی، اساں انہاں تے بہت بہت دعا کرنے آں، اللہ خوش رکھے، پہلی گل یہ ہے، اور صحت دے انہاں کی۔ آنسو اے خوشی نے یا دکھ؟ خوشی نے، خوشی نے۔ اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ اس وقت دوستو میں موجود ہوں نلا چمیلی کے مقام پر، جہاں میرے ابو نے ویڈیو بنائی تھی، ایک بندے کا گھر گر گیا ہے۔ دیکھ سکتے ہیں ٹینٹ پہ اس وقت وہ رہتے ہیں۔ یہ سردیوں کا موسم ہے، بہت ٹھنڈ ہوتی ہے، تو کچھ بندوں نے ان کی ہیلپ بھی کی ہے۔ کہ تمام باتیں میرے ابو آپ کو بتائیں گے۔ اب چلیں، اب آپ کو میں آگے کی ویڈیو دکھاتا ہوں۔ جی ناظرین، اساں اس ٹائم موجود ہاں اس مکان پر جتھے ایک واری میں پہلے ویڈیو بنائی سی، اور اج اتھے اچھنے نا مقصد تساں ٹائٹل وچ تکی کندا ہوسی، تھم نیل وچ تکی کندا ہوسی۔ الحمدللہ ساڑے کسے بھراؤ جڑا نا اساں نی ویڈیو دیکھی تے انہاں بندیاں نی فیملی، اس فیملی نی انہاں سپورٹ کیتی ہے۔ بھائی عتیق تے بھائی فیضان آئے اس رقم کی گھنی تے انہاں بھائی ہوراں اپنا ناں دا شو نہیں کیتا۔ اساں کول اس طرح بھائی عتیق موجود ہے، جڑی کہ اماؤنٹ اس طرح بھائی ہوراں کی دیسن۔ اساں تساں کی او وی دسنے آں کہ اساں چونکہ اے امانت ہے، اس وجہ تھی اساں اے دسنے نا مقصد محض یہ ہے کہ جڑے بندے نی امانت ہے، وہ امانت ڈیلیور ہونی پئی ہے۔ اساں عتیق بھائی کولوں پچھنے آں جی کہ اے رقم بھائی عتیق کدھروں آئی اور کتنی اے رقم ہے؟ جی ثاقب بھائی، الحمدللہ اے رقم جڑی ہے 1,10,000 روپیہ۔ اساں نے ایک بھائی ہے برمنگھم سوں، تے پاکستانی کشمیری انہاں نا تعلق میرپور نال ہے۔ تے انہاں اے رقم جس ٹائم تساں نے چینل پر ویڈیو تکی، ویڈیو تکنے سوں بعد انہاں رابطہ کیتا، کیونکہ تساں نا اتھے نمبر تے نہیں سا، بھائی، انکل نا نمبر اتھے آیا سا، پر انہاں ہے کہ میں انہاں نال رابطہ اگر کرساں تے ماڑا ناں ظاہر ہوئی جاسی۔ تے میں اپنا ناں نہ ظاہر کرنا چاہنا، تے تساں پلیز اگر ہوئی سکے تے جاؤ تے انہاں کی امانت دئی چھوڑو۔ تے پھر میں جس ٹائم اتھے آیا تے میں رقم تے دئی چھوڑا یا بہرحال پتہ نہیں سا چلی سکنا۔ تے ایہہ مطلب مقصد یہی ہے ویڈیو بنانے نا کہ چلو، شاید کوئی اور بندہ تکے تے انہاں نے، اے کیونکہ غریب، بالکل غریب ہے، ٹھیک ہے، انہاں نے گھر وی تساں تکی سکنے ہو، ملو جڑا نا ختم ہویا ہوا نیچے، تمبوے وچ رہنے پے۔ تے اے جڑی اماؤنٹ ہے 1,10,000 روپیہ، اے اساں انہاں کی پہنچانے پے آں اور انہاں واسطے دعا نی اپیل کرنے آں۔ کمال یہ ہے، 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 کمال یہ ہے۔ کمال یہ ہے، کمال یہ ہے۔ خزاں کی رت میں گلاب لہجہ بنا کے رکھنا کمال یہ ہے۔ ہوا کی ضد پہ دیا جلانا، جلا کے رکھنا کمال یہ ہے۔ خزاں کی رت میں گلاب لہجہ بنا کے رکھنا کمال یہ ہے۔ ہوا کی ضد پہ دیا جلانا، جلا کے رکھنا کمال یہ۔ چلو، عتیق بھائی، تساں نا بہت شکریہ جی، تساں جڑی امانت کیا اتھے پہنچائی ہے۔ ہن اساں، ساڑے نال موجود ہے ریاض صاحب، اساں ریاض صاحب کول پچھنے آں۔ ریاض صاحب، تساں کی اے جڑی رقم ملی ہے، سب تھی پہلے تاں تساں اس فیملی واسطے دعا دیو جناب، جنہاں بغیر اپنا ناں شو کیتیاں تساں واسطے اتنی بڑی رقم بھیجی نے۔ جی، اساں انہاں تے بہت بہت دعا کرنے آں، اللہ خوش رکھے، پہلی گل یہ ہے، اور صحت دے انہاں کی۔ ہاں جی۔ تے اس تو بعد تساں نی دعا کرنے آں کہ اللہ تعالیٰ تساں کی اجازت دے۔ ہاں جی۔ اتنا خوش ہاں کہ تساں نے دعا نے واسطے ماڑے کول اور الفاظ نہیں رہیا کہ میں کیا بیان کر سکنا۔ ہاں جی۔ اور دلوں آئی تے اساں دعا کرنے آں، دلوں آئی تے کہ اللہ تعالیٰ تساں کی خوش رکھے اور اللہ تعالیٰ تساں کی بہت دے اور صحت یاب رکھے تساں کی۔ آمین جی، آمین۔ جانے اساں صرف آواز اٹھائی سکنے سے، اساں آواز اٹھائی، لیکن جزاک اللہ بھائی تساں واسطے جنہاں رقم بھیجی ہے، تے تساں اج سے کیا محسوس کرنے پے ہو اس ٹائم تساں کول رقم آئی ہے، تساں نے کیا خوشی نے کوئی آثار ہے، کیا تساں محسوس جی، میں اتنی خوشی آثار کہ اتنی امید نہ سی کہ میں اتھا جیاں پہنچساں یا کجھ، ہیں جی۔ اور تساں نی دعائی نال جڑا نا اتھا جیاں میں پہنچیا، اللہ انہاں کی صحت دے دینے لے کے بھی، تے میں خوش ہاں۔ جی، تساں تکیا سی کہ ماشاءاللہ بھائی ہور کتنے خوش ہے اور خوش ہوئی تے جڑا دلوں دعا انہاں نے دلے وچوں نکلی رہی ہے۔ انشاءاللہ تعالیٰ نی ذات انہاں بھائی ہوراں نے جڑے سپورٹ کری رہے، انہاں نی تمام تر مشکلات کی دور وی کرسی اور انہاں نے گھر وچ سکھ اور چین انشاءاللہ آسی، کیونکہ انہاں نے دلے وچوں دعا نکلی رہیاں۔ اصل دعا اوہی ہونی جڑی دل وچوں کندی جانی۔ تے اک واری فیر اساں عتیق بھائی، فیضان بھائی، تساں ساریاں نا شکریہ ادا کرنے آں کہ جنہاں امانت اتھے پہنچائی ہے۔ اللہ تعالیٰ نی ذات، اگر اساں باقی تکنے آلے بندے جڑے ہور وی اگر کوئی سپورٹ کرنا چاہنے، انہاں نی سپورٹ نی اجے انہاں کی ضرورت ہے، چونکہ انہاں نا گھر بنیا نہیں ہے مکمل۔ جنہاں بھائی ہوراں سپورٹ کیتی، انہاں دا اپنے دل کھولی تے سپورٹ کیتی ہے، لیکن اجے انہاں کی مزید سپورٹ نی وی ضرورت ہے۔ اور جتنے اگر کوئی ساڑے کی دیکھنے آلے مزید اگر کوئی سپورٹ کرنا چاہنے، اے جڑا سکرین پر نمبر چلی رہیا، او انہاں بھائی ہوراں نا نمبر آ، ٹھیک ہے۔ تے انہاں نی ضرور سپورٹ کرو، تے انشاءاللہ تعالیٰ نی ذات تساں جناب، انشاءاللہ اللہ تعالیٰ نی ذات تساں نا مکان بناسی۔ تساں جانا آنسو اے خوشی نے یا دکھ؟ خوشی نے، خوشی نے، خوشی نے۔ خوشی نے آنسو۔ خوشی نے۔ اس کی جناب، دیکھو جی، اے خوشی نے جڑے آنسو ہے، یہی مین آنسو ہے۔ اور یہی او آنسو ہے جڑے جناب کامیابی آستے، کامرانی آستے اساں کسے کولوں کہہ نہیں سکنے، او دعا ہی ہے۔ نکلیاں۔